قربانی دے جانور ہیں کلاس ملا چھوڑ دے تنے ٹر گئے ہیں باں دی چھاواں میں اساں تلے بیٹھے ہوں تے سونی ٹھڈی ہوا وے واہ واہ مزہ ہے کنے اے بھائی میرے پترے رہ بیٹھے ہیں اس سارے گپ لیں دے السلام علیکم کیا رہی جی طبیعت سے ٹھیک ہے میں محمد عادل چسرے دے پہ یوٹیوب چینل عادل فن اسا باہر بیٹھے ہیں جمعہ پڑھ کے آیا اے بھائی اسا میں دے پیاں قربانی والے جانور دیکھن قربانی والے جانور دیکھن اے سارا موٹا بھائی ویندا پیا اے تے مدرسے دے نال ہیں اتے جانور آئے کھلے اج اسا او دیکھن ویندے پیا اسا اک ویر میں گیا ہاں پر اتے ہن تھوڑے بہت تھوڑے ہن رافے جھیل تے موئی لا اتھے ان ٹرک ویندے پیا گو مدرسے دے لی گلی دے سامنے اتے نے کسا پر او صاف جانور ہیں قربانی دے ماشاءاللہ ساری پیاری جی خوبصورت جی مسجد جامع مسجد مولانا احمد خان اے 1920 نو بنی آئی اے سامنے والا جڑا بڑے سارے مہمان خانہ ہے ایڈو پانی پینے میں دسا لگ گیا ہے اے سارا ماشاءاللہ مدرسہ ہے اے جرنیٹر ہے بڑا سارا 375 والا میں تے نہ لگا ہاں ہاں بند پیے او دے کہ نون پیو پورا ٹرک تے میں اگ ہیں او اے بھائی پانی پیندے پے موج بھائی ٹھیک بس بس ہن تھوڑا جے تتا تھوڑا جے تتا گرم ہے بس بس مون نہیں ماشاءاللہ مہمان خانہ ہے اندر بہت خوبصورت ہے اے سی سے سے پٹ تھا ہے ہاں ویندے پیو نہیں نہیں چھت نہ ویندے چھوڑو کیمرے لگے کھلے اے سی بھی اے سی ماشاءاللہ خوبصورت ماحول ہے چلو قربانی دے جانور ہیں اس پر ماشاءاللہ بہت خوبصورت آئے کھلے اگے نہ لو اس ویر ڈوٹا مال ہے پچھلی ویر ایڈا ڈوٹا کون آئی جتنا ہونے ماشاءاللہ قربانی دا مال اپنے کام دھندے لگے ودن اے گاں مجھن گھا گھتے دے کھلے ڈانا نوار کن دمبئی وچے کھلے اے بھیڑ دے بھی ان وچے تانا وڑ دے اے ایڈے بھی کو کھلے نے تو ایک دو ترائے شروع تھی دے 8 نمبر کھلے پتہ نہیں سارے گڑے نمبر ہے سانے اس وقت کوئی پتہ نہیں اس واسطے جھوٹے گائیں مجھیاں بنے کھلیں اے ماشاءاللہ کئی بار کا کھلا آج انہوں دے جاں اندر ہی کھلے گی ہاں اس پاس آ چکے ہیں دیکھنے اس پاس ہو کے آ رہے ہیں جی چلو اور لو پاس ہو سا آ گیا اتھے بھی خوبصورت مال کھلے اس پر ماشاءاللہ اگے نالوں بہت اچھے ہو آندے پے جانور چلو وینے تالے اے مولیاں دے گھر ہیں قاریاں دے جڑے تے قران پڑھیں دے جڑے دور تو آندے نے انہاں دا ہسپتال ولے کھلی ہوندی ہے ہن بند پئی اندر روم لیس کھلی ہے ہاں چھ رافے چھ اے اگے اس روڈ ماں آیا سی ہن پلی چڑھ دے پیاں نہر آئی لاول تے ایتھے کہاں دورے چسا ایتھے دان جا سے صاف ستھرے ہون جی آئی ہون تا اینو دیکھن اسے رو نہیں تھی دا ادا بنی بنی سوکی ہوئی جھات وین دے پیان تے ڈھان دے تے اے ساری مونگی ہے تے اے دیوی چا گان تھی اکھل ہے تے اے پٹن ہے تے مسے نہر آئی ہے مسے انو پانی لائے مسے دا کو مو وال چھے نے سمجھو میں ٹرین لائی ودا چک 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 اے تو بیڑے والے نال ٹر دے وجہ اے دیکھ کے رہنن پچھو بھائی ڈھاوے اگو درے سیندا دا پیا ایتھو لنگ وینا گڈی پھاس نہ دوے بھاجایا اے پچھو رنگ دے ودن انوں ہن وینیا بترے چھڑے نیا تے انہن چرے نیا نکا ایوڑ دمبال ہے تے ساری بکری ہے تے ایسا ٹیرنگو تے تلویں گیرین جو انہاں مارو تا بھج دین ریس دیو تا بھج دین
ते ब्रेक लाओ तो एक खलोज बैंदे देखो चलो इन्हें टोरना बहु ओके एक ता ओए मारो ने कुर्बानी दे ए मेरे चाचा दे वदन सारे कुर्बानी दे ए भी कुर्बानी दे ए तो घर दी दे क्लास मला छोड़ दी तने टूर गए भाग गए ओ खोड़े दे बच्चा ਅੱਜ ਖਾਲਾ ਵੀ ਆਉਂਦਾ ਪਿਆ ਅਤੇ ਸਪੇਟ ਪਾਣੀ ਨਾਲ ਵਹਿੰਦਾ ਪਿਆ ਸੁਬਾ ਸੁਬਾ ਦਾ ਟਾਈਮ ਹੈ ਗਰਮੀ ਵੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਅਤੇ ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਦੱਸੋ ਖਲੋਤੇ ਨਹੀਂ ਥੀਂਦਾ ਕੱਲ ਈਦ ਮੇਰੇ ਖਿਆਲ ਆ ਤੇ ਭੈਣ ਭਾਈ ਮੂਸਲਾਧਾਰ ਬਾਰਿਸ਼ ਸੀ ਦੁਆ ਕਰੋ ਕਿ ਬਾਰਿਸ਼ ਆਵੇ ਸ਼ਹਿਰਾਂ 'ਚ ਆਉਂਦੀ ਪਈ ਸਾਰੇ ਪਾਸੇ ਨਹੀਂ ਜਾਂਦੀ ਪਈ ਨਾ ਛੇਲੇ ਸਨੋ ਕਿਆ ਦਾ ਇਹ ਸਾਡੀ ਪਾਉ ਪੁਰਾਣੀ ਖਜੀ ਹੈ ਜਿਹੜੀ ਨਾ ਕੰਮ ਦੀ ਹੈ ਨਾ ਕਾਰ ਦੀ ਹੈ ਮੋਟੀ ਹੈ ਬਾਛੋੜ ਹੁਣ ਕਿਡੇ ਕੰਡੇ ਲੱਗਦੇ ਨੇ ਇੱਥੇ ਵੀਡੀਓ ਤਾਂ ਐਂਡ ਕਰੇ ਨੇ ਉਮੀਦ ਹੈ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੀ ਹੈ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੀ ਹੈ ਸਾਰੇ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਇੱਥੇ ਵੀਡੀਓ ਤਾਂ ਐਂਡ ਕਰੇ ਨੇ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਦੇਖਣ ਕੇ ਲਈ ਤਬ ਤੱਕ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।